رحیم، حق دو تحریک گوادر ءِ ما آرگنائزر محمد شریف میاداد، مرچی پسنی ءَ مئے حق دو تحریک ءِ سنگتاں گرفتاری داتا، ہمراہ مولانا ہدایت الرحمان ءَ۔ تو ما تمامیں گوادر ڈسٹرکٹ ءِ مردم اور کیچ ءِ مردم، پنجگور ءِ مردم، ہرچ حق دو تحریک ءِ کارکن، ورکر، جہدکار، آ درست روگ ءَ آں وتی علاقہانی توکا گرفتاری دئیگا، ما بھی اتکگیں دا گرفتاری دئیگا۔ انشاءاللہ تعالی تا وہدی تک ما دا پاد نیائیں، تانکہ مئے پسنی مردمانی اور مولانا ءِ جو استے فیصلہ نئیتے۔ اور مولانا ءِ واسطہ گرفتاری نہ، ما جان ءِ دئیگا بھی تیار ایں۔ وقت کہ انچکہ کرائشی بھی مولانا ات، تو آ ما ہمے سمجھیں کہ ادے سرکار، ادے انتظامیہ آ ذمہ دار ایں۔ ما منت واراں شما درستانی۔ رحیم، حق دو تحریک گوادر ءِ ما آرگنائزر محمد شریف میاداد، مرچی پسنی ءَ مئے حق دو تحریک ءِ سنگتاں گرفتاری داتا، ہمراہ مولانا ہدایت الرحمان ءَ۔ تو ما تمامیں گوادر ڈسٹرکٹ ءِ مردم اور کیچ ءِ مردم، پنجگور ءِ مردم، ہرچ حق دو تحریک ءِ کارکن، ورکر، جہدکار، آ درست روگ ءَ آں وتی علاقہانی توکا گرفتاری دئیگا، ما بھی اتکگیں دا گرفتاری دئیگا۔ انشاءاللہ تعالی تا وہدی تک ما دا پاد نیائیں، تانکہ مئے پسنی مردمانی اور مولانا ءِ جو استے فیصلہ نئیتے۔ اور مولانا ءِ واسطہ گرفتاری نہ، ما جان ءِ دئیگا بھی تیار ایں۔ وقت کہ انچکہ کرائشی بھی مولانا ات، تو آ ما ہمے سمجھیں کہ ادے سرکار، ادے انتظامیہ آ ذمہ دار ایں۔ ما منت واراں شما۔